بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفو يعني هاد البواتي يعني LM 300 و سميتها 319. قالك هنا هو هنا قالك سي لو روبير دي بواتي DP porte à confusion. On peut le déterminer en utilisant le multimètre. يعني بغينا نعرفوه بأنه خدام خصنا نديرو الملتيمتر الميتريكس pour trouver les pattes d'alimentation. يعني باش نعرفو هاد لي بات هادو هاد الرجلين ديال التغذية كنستعملو الملتيمتر دال LM 339 اللي هو هذا. Le repère d'un boîtier DP correspond si l'encroche sur le boîtier et le petit rond en légère creux ne correspond à rien. Ici on teste le LM 339 pour déterminer où se trouve le repère. بات 1 يعني بات الأولى و بواتي دي بي 14 يعني 14 تيستي دو LM 339 en boîtier DP. يعني on peut trouver les pattes يعني نقدرو الاليمونطاسيون ديال التغذية دوك الأرجل التغذية en utilisant un multimètre يعني نستعمل ملتيمتر en fonction de diode. Il y a une diode interne entre plus VCC يعني زائد VCC يعني plus et moins VCC يعني ناقص وزائد VCC moins VCC دي LM 339 lorsqu'on connecte le cordon rouge au plus يعني هاد الأحمر cordon rouge au plus يعني في البلس VCC و sur le GND le cordon noir يعني الكوردون الكحل في moins VCC يعني ناقص VCC. الأحمر في زائد والكحل في ناقص VCC. Le multimètre affiche une tension de ciel de diode pour être large entre 500 millivolts et 900 millivolts. يعني ما بين يعني غدير الخيط الكوردون روج مع بليس في سي سي وكوردون نوار مع موان في سي سي يعني الحمر مع زائد والكحل مع ناقص. وهنا غيعطيك في بالديود غيعطيك في الملتيمتر ما بين 500 ميلي فولت ها هي حتى 900 ميلي فولت. غتعرف بان هاد LM 339 انه خدام. سنكمل نكمل هذا سميتها. lorsqu'on un test entre les broches 3 VCC يعني 3 VCC ملي كنتيستيو بيناتهم et 12 GND اللي هي هاد GND و VCC. le multimètre s'affiche en tension du ciel de diode يعني الديود كتعطيك ici 760 ملي يعني تعطيك 760 ملي فولت dans un sens يعني في اتجاه واحد الأول et rien dans l'autre يعني في اتجاه الآخر والو. يعني ما بين هاد VCC و GND يعني خصها تعطيك 700 في اتجاه واحد 760 ملي فولت. فهمت غادير لك واحد الكروة هنايا. lorsqu'on teste entre les broches 3 VCC et 12 GND le multimètre s'affiche une tension de ciel de diode ici 760 millivolts dans un sens يعني في اتجاه واحد et rien dans l'autre. الآخر ما كتعطيك والو خصها تعطيك 760 ملي فولت ما بين VCC وما بين GND. سنكمل هذا زميل. si le sens دي LM est فوق يعني هذا الاتجاه ديال هذا LM 339 خطأ. le multimètre
يعني هاد الميتريكس تيستوغا اونتر لي بروش 5 و 10 ما بين 10 و 5 و 10 ديزون كون كونفوندغا لي بروش 3 و 12 يعني بانك انت خالفتي ما بين 3 و 12 افيك لي بروش 10 و 5 ريسبكتيفومون يعني خصك تخلط ما بين 3 و 12 وما بين 10 و 5. Dans ce cas, le multimètre ne mesurera rien. سيركوي اوفر يعني لن تقيس شيئا بأن السيركوي مفتوح. Conclusion des tests LM 339. Si le multimètre ne mesurera pas la tension du sillage, قالك إذا كانت الملتيمتر ما قاسش tension dans un sens يعني في اتجاه واحد ou dans l'autre في اتجاه الآخر, c'est que vous n'avez pas testé les pas 3 et 12 يعني بأنك أنت ما تيستيتيش يعني ما عبرتيش هاد الرجلين رجل 3 و 12 لو روبير دو لا بروش 1 بروش 1 اي دونك دو لوتر كوتي يعني البروش 1 في اتجاه الاخر لوتر كوتي. سي لو ملتيمتر ميزور اون طونسيون دو سيال الملتيمتر اللي عبرت واحد طونسيون فو زافي تيستي لا ديود انترن لانك تقستي واحد لا ديود انترن يعني داخليه VCC et GND. Les cordons de tis sont alors sur les broches 3 et 12. Semi-cono 3 و 12. Facile alors de déduire où est la broche 1. يعني من غتيستي الرجل 3 و 12 غتعرف بأنه أين توجد الرجل 1. Le but de ce test الهدف من de trouver où se trouve la broche 1. الهدف من هذا التيست هذا بأنك أنت تقيس يعني جي ان دي و 12 تقيس البروش 3 و 12 بانك تلقى يعني البروش واحد. سي اون دوت قالك الى قالك لو بوت دو سيتي سو تروف لا بروش 1 سي اون ان دوت يعني عندنا واحد الشك سيغ لو سون اتجاه ديال البواتي دي بي لاستريك كونسيست ا اوتيليزي لا ديود انترن يعني بانك ستستعمل الديود الداخليه اونتر لي بروش 3 اي 12 يعني ما بين كما قلت لكم 3 و 12 دي ال ام 339 pour savoir dans quel sens se trouve la numérotation des broches de LM 339 بأنك تعرف أين توجد الترقيم لهاد LM 339. دونك هذا هذا هو LM 339 وهذا هنا كنهضرو فيه ها هو مكتوبة فيه البروش 8 7 14 كي إذا بغيت تعرف خاصك تلقى البروش واحد يعني تيستي ما بين 3 و 12 faut tester entre 12 la patte 12 et 3 pour trouver la patte 1 on se trouve le sens l'autre sens. السلام عليكم.